آو اے دا جدائے کا پرش پی دی جانا آو اے دا پرخرنو نسندری او جوڑو ما خدے دے پدوان زلے مین کا جانا چدڑوں بھائی مینی ارمانا اکھڑی مینا چدڑوں بھائی مینی ارمانا اکھڑی مینا ستابا اولا یا یو زما اولا یاران دا گرکشی او یستاب لسما یارانوی او غرک تکڑما او یستا بلسما یارا نوی او غرق تکڑما سنگ میں پزان پسی خپکڑے جانا سنگ دی زما پا بربادے خند لیونا سنگ دی زما پا بربادے خند لیونا کد مرگ را باند را شگرانا ہو یہ لکد جون بدر تزانا درو بخما ہو یہ لکد جون بدر تزانا درو بخما سلور دیوالا دی نصیب شخانا جواندان نا دی پا مرگا خوشا لیما او دی جواندان نا دی پا مرگا خوشا لیما او یا پسر نرحلو پٹ نوڑم کاکا او یا درنی درنی خبرستا چاچی اڑما ادرنی ادرنی خبرستا او د چاچی اڑما زڑ میں خوگی گی زڑ دی خوک شخانا او پنی ملار د چان پاتے او سی مینا او پنی ملار د چان پاتے او سی مینا او کب میں او سہت ہیری گی ملی او یہ خدای می دیر کی دال وستلی او کتابنا او یہ خدای می دیر کی دال وستلی او کتابنا دو مسافر جانان کاغذ دے گرانا ملائل ولی زسل گئے ورتا وہما او ملائل ولی زسل گئے ورتا وہما یا ولدی دند دا سے اوکو ملی او یا لکد سوات موسم اڑا لوی رنگنا او یا لکد سوات موسم اڑا لوی رنگنا خلق سلور کالا یاری کڑی گرانا یزماد کال پیارے بورا او لگی دنا یزماد کال پیارے بورا او لگی دنا او یدوانو پیو کلاس کی سبق وینو ڈاکٹر آ شوز ذہنی بیمار شما
شومان تر چار صدی در سرز مگرانا نور دی پکتا اللہ ملشا او مسافرا نور دی پکتا اللہ ملشا او مسافرا او یرقب تا ٹول پولیس لمسو مکنا او یدلنڈا کنا بی برا پریدینا او یہ دلنڈا کنا بی برا او نپریدینا